حاضرين جمعه، بزرگو، نوجوان ساٿيو، هر قسم جي حمد ۽ ثنا، عبادت ۽ بندگي، پرستش ۽ پوڄا، نمڻ ۽ جهڪڻ، رڪوع ۽ سجدا، هر قسم جي عبادت الله رب العالمين کي جوڳائي ٿي. الله رب العالمين انهي تمام عبادتين جو حقدار آهي. بعده درود ۽ سلام جا نذرانا پيش ٿئين. عموماً تمام انبياء ڪرام عليه الصلوة والسلام مٿي، خصوصاً پنهنجا آخري نبي امام الانبياء ساقي حوض ڪوثر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي پياري ۽ پاڪ ذات مٿي بيشمار انگنت لاتعداد درود ۽ سلام نازل هجن اللهم صل وبارڪ وسلم عليه. جمعي جي خطبي جو موضوع آهي تزڪيه نفس. انسان جي عمر جيئن جيئن وڌندي آهي هي انسان آخرت کي بلڪل اوڏو ۽ قريب ٿيندو وڃي. 2025 ختم ٿيو، 2026 چالو ٿيو، انسان جي عمر ۾ ڄاڻو هڪڙو ورهيه گهٽ ٿي ويو. پاڻ ڏٺو هوندو سوشل ميڊيا سان مڙيائي جڙيل آهيو جي جڏهن نئون ورهيه چالو ٿئي ٿو ٿرٽي فرسٽ ته جتي غير ويندا جيڪو جنهن جو الله مٿي ايمان ناهي، آخرت مٿي ايمان ناهي، حساب ۽ ڪتاب واري ڏينهن مٿي ايمان ناهي، مري پٺيء واري زندگي مٿي ايمان ناهي، اهو خوشي منائي ته پاڻ سمجهون ٿا جي انهي جي دنيا الله رب العالمين انهي جو مڙهه هن دنيا ۾ رکي ڇڏيائين پر افسوس تڏهن ٿئي ٿو. جي اهو مسلمان، اهو نوجوان، اهو اهل حديث جنهن جو الله مٿي ايمان آهي، جنهن جو آخرت واري ڏينهن مٿي ايمان آهي، جنهن جو حساب ۽ ڪتاب واري ڏينهن مٿي ايمان آهي، جي مري ڪري الله وٽ وينداسين، هڪڙي هڪڙي پائي جو حساب ڏيڻو پوندو. الله جيڪو زندگي ڏني 40 ورهيه، 60 ورهيه، 80 ورهيه عن عمري فيما افناه الله پڇندو ان عمر جي باري ۾ الله رب العالمين کي جواب ڏيڻو پوندو. هو پڻ انهي گهري جي گڏ نئين سال جو جشن منائين ٿا. الله جي نبي جي حديث ڪرو پا ناهي سڻي من تشبه بقوم فهو منهم. پاڻ پنهنجي کي مسلمان سڏايون ٿا پر جيڪو غيرين جون ريسون ڪيئي ٿا، غيرين جا تهوار منائيي ٿا، الله جي نبي فرمايا اهو انهي ۾ جانو جئي. ۽ غيرين جا تهوار منايو ٿا، خوشيون منايو ٿا، اهو هڪڙو انهي جو تهوار آهي. ۽ تهوار ڌرم سين جڙيل هوندو آهي ته الله جي نبي جي حديث جي پرماڻ من تشبه بقوم ۽ ڪنهن قوم جي مشابهت اختيار ڪيو ته ريس اختيار ڪيو ته فهو منهم ته سمجهي گهنو ۽ انهي قوم ۾ جانو جڙيو ته انسان کي افسوس ڪرڻو کپي جي منهنجي زندگي ۾ جانو هڪڙو ورهيه ختم ٿي ويو. هن ورهيه ۾ مون کي جيڪو الله جي عبادت ڪرڻي هئي، نمازون پڙهڻيون هيون، الله کي راضي ڪرڻو هو، آئون نه ڪري سگهيس. هن وقت انسان کي شرمنده ٿيڻو کپي، افسوس ڪرڻو کپي. افسوس ته آهي نه. حساب ڪرڻو کپي پنهنجي زندگيء جو. جي 12 مهينا جيڪو نڪري ويا 2025 جو هن ۾ پاڻ کي ڪوڙو مليو ني پاڻ ڪوڙو وڃايو. حاسبوا انفسکم قبل ان تحاسبوا ۽ پن جو حساب ڪري گنا اهو ڏينهن اچي جڏهن جو حساب ڪري ۾ اچي. اهو ڏينهن قيامت وارو اچي جن ڏينهن آن جو حساب ڪري ۾ اچيندو، آن جي عملين کي وزن ڪري ۾ اچيندو، آن جي عملين کي جوکي ۾ اچيندو. ان کان پهرين هر ڪنهن انسان کي گهرجي يا ايها الذين آمنوا. اي ايمان وارؤ اتقوا الله الله کان ڊڄو ولتنظر نفس ما قدمت لغد هر ڪو انسان هر ڪو نفس پنهنجي گريبان جي اندر نهاري پنهنجي قاضيء کان سوال ڪيون قدمت لغد لغد سي مراد ڊي آف ججمينٽ. دنيا جو نه، سواري سنيچر آهي. هتي آيت ۾ الله فرمائي هر ڪو انسان پنهنجي نفس کي سوال ڪري جي مون ڪالوڪي واري ڏينهن لا ڪري برو هلايو آهي، ڪالوڪي واري ڏينهن سي دنيا وارو ڏينهن نه بلڪه آخرت وارو ڏينهن مراد آهي. اتي انسان افسوس ڪئيندو، يا ليتني قدمت لحياتي، ڪاش الله جيڪو دنيا ۾ مون کي زندگي ڏني وئي، دنيا ۾ جيڪو مون کي عمر ملئي وئي، 25 ورهيه، 50 ورهيه، 60 ورهيه، ان عمر ۾ مون آخرت لا ڪري ڪي ڪا بندوبست ڪيو هو، ڪي ڪا عمل پيرا ڪيا هئا ته خاصو، جب چڙيا چگ گئي کيت اب ڪيا فائده. اتي جو افسوس انسان کي ڪي فائدو ڪين ڏيندو. هڪڙي مثال ڏيان پيا. هڪڙو انسان آهي ڇت مٿي چڙهيو، ان ڀيرو ننڍو ٻچو ڀيرو آهي. الله اهڙو ڪنهن سين نه ڪري پر هڪڙي مثال جي ذريعي سان کي آئون سمجهائيندو هلان. جي انسان کي پهرين افسوس ڪرڻو کپي. پٺيان افسوس ڪري سين ڪيئن فائدو ناهي. ڇت مٿي چڙهيو، ان مٿي فون آيو، هاڻي هي فون ۾ لڳو پيو آهي. اهو معصوم ٻچو جيڪو ڀيرو راند وڪندي وڪندي هيٺ ڇڻي پيو. هيٺ ڇڻي پيو. هاڻي هن کي ڪيترو افسوس ٿيندو. طرح طرح جا ويچار اچيندا، فون نه کنئي هئي ته خاصو، ڇت مٿي نه چڙهيو هوس ته خاصو، هاڻي جيڪو ڇڻي پيو ۽ ٻچو هي پاڇو ورندو؟ پاڇو ڪين ورندو. ته اتي جيڪڏهن انسان افسوس ڪري قيامت واري ڏينهن جي ڪاش دنيا ۾ جيڪو الله زندگي ڏني هئي ان زندگيء ۾ جيڪڏهن نيڪ عمل ڪيا هئا ته خاصو ته اتي افسوس ڪري جو ڪي پڻ فائدو ڪي نه ٿيندو. ته انسان جي جيئن جيئن عمر وڌي پئي تيئن تيئن انسان آخرت کي سامهون وڃي پيو. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. الله جو قرآن چئي ٿو انسان جي حساب جو وقت بلڪل ويجهو ۽ قريب اچي چڪو آهي اڃا پڻ انسان غفلت جي ننڊ ۾ ستا پيا آهن. غفلت ۾ ستا پيا. دنيا غفلت جي جڳهه آهي. ڪو ويپار ۾ غافل آهي، ڪو نوڪريء ۾ غافل آهي، ڪو ڌنڌي ۾ غافل آهي، ڪو ٻارين ٻچي ۾ غافل پيو آهي. الله چئي ٿو اوهان جي حساب جو وقت قريب اچي چڪو آهي. يعني قيامت قريب اچي چڪي آهي. جنهن انسان مٿي موت اچي وئي، من مات فقد قامت قيامته، جنهن مٿي موت اچي وئي ان مٿي قيامت اچي وئي. جنهن مٿي موت اچي وئي سمجهي گهن ان مٿي قيامت اچي وئي. ته الله رب العالمين پان کي عمر ڏني. هيء ورهيه جيڪو تيزيء سين وڃي رهيا آهين، ان عمر جي قدر ڪري ڪين. الله جي نبيء جي هڪڙي حديث آهي، جنهن کي الله 60 ورهين جي عمر ڏني. هتي ڪيئي ماشاء الله ان عمر وارا موجود هوندا. 60 ورهين جي عمر پٺيان ان جي موت آئي. انهي 60 ورهين ۾ هو الله کي راضي نه ڪري سگهيو. انهي 60 ورهين ۾ جيڪڏهن الله کي راضي نه ڪري سگهيو ته الله وٽ ان جو ڪي پڻ عذر باقي ڪين هوندو. جي الله وٽ عذر پيش ڪئي ته الله مون وٽ هي عذر هو، 60 ورهيه هو ڇا نه ڪرڻ جنهن ان کي ڪيتري مهلت ملي هوندي. اڃا ڪيئي 60 ورهين جي عمر وارا ۽ الله کي سجدو نه ٿا ڪيئي مسيت ۾ نه ٿا اچن. پاڻ ڏسون پيا پنهنجي پاڙي ۾ ڳوٺ ۾ 60 ورهين جي عمر کي آئين پڄي ويا آهيو آن جا پڳ قبر ۾ اڃا لٽڪيا پيا آهين. اڃا ڪو آن کي دنيا سي مطلب آهي. اڃا به آئين الله کي نه ٿا جهڪو پوء الله وٽ عذر ڪهڙو پيش ڪئيندا. اهڙو ناهي جيڪو ويهين ورهين ۾ مري ويس، پنجيهين ورهين ۾ مري ويو ان وٽ عذر هوندو. هڪڙي عمر جي الله جي نبي حد ڏسين، جي هن عمر سوڌي انسان پڄي ويو، هيتري الله مهلت ڏني، هيترا چانس مليا، 60 ورهين ۾ هن جي زندگي ۾ ڪيترا رمضان المبارڪ جا مهينا آيا هوندا، ڪيتريون جاڳي جون راتين آويون هونديون، ڪيتري عبادت جا سهڻا موقعا هن کي مليا هوندا. تنهن پر هي انسان الله کي راضي نه ڪري سگهيو ته هن جو الله وٽ ڪي پڻ عذر باقي ڪين هوندو. 60 ورهين جي عمر ڀوڪم پان وٽ آيو، ڪيئي پنهنجا عزيز پان کان جدا ٿي ويا. ڪيئي پنهنجا دوست پان کان جدا ٿي ويا. پڇيا ڪورونا آيو، ڪيئي پنهنجا دوست، پنهنجا احباب، پنهنجا رشتيدار پان کان جدا ٿي ويا. الله پان کي باقي رکين. الله پان کي زندگي ڏني. ڪئي اهڙو ڪڏهن ٿيو هوندو پاڻ هڪڙي گاڏيء ۾ هونداسين ان پاڻ ڀيرا گاڏيء ۾ جيڪو هو اهو مري ويو ايڪسيڊنٽ ۾ پاڻ بچي ويس. ته الله ئي جيڪو چانس ڏني ان جي قدر ڪيو. الله وٽ ڪيئن پڻ عذر آ جو باقي ڪي نه رهندو. ته انسان کي الله جيڪو عمر ڏني ان عمر جو انسان خاصو فائدو اٿياري ان عمر جي قدر ڪري. انسان پنهنجي نفس جو تزڪيو ڪري، نفس جي اصلاح ڪري. الله جو قرآن چئي ٿو قد افلح من تزڪا. اهو انسان ڪامياب ٿي ويو جنهن پنهنجي نفس جي اصلاح ڪئي، پنهنجي نفس کي دٻائي ني رکين، پنهنجي نفس جي خواهشات مٿي نه هليو، وذڪر اسم ربه فصلي ۽ الله جي نالي جو ذڪر ڪين ۽ نماز پڙهيو. پاڻ مڙئي جي آخرت جي ڪاميابيء جو دارو مدار انسان جي تزڪيه نفس مٿي آهي. جي انسان پنهنجي نفس جي اصلاح ڪري. پاڻ دشمن سي وڙهو اي ڪو جنگ نه چواجي. غيري سي وڙهياسين اهو ڪو لڙائي نه چواجي. دشمني سي جيتي وياسين. اي ڪو جيت ناهي، پر جي نفس سي وڙهي ڪري جيتياسين اي وڏو جهاد آهي. هڪڙو شاعر چئي ٿو، جي پان پنهنجي نفس سي وڙهياسين، نفس سي لڙائي ڪئي، ان لڙائيء ۾ جيڪڏهن جيتي وياسين ته سمجهي گهنو پان هڪڙي وڏي جنگ جيتي وياسين. نهنگو ازداهو شيرو نر مارا تو ڪيا مارا. نهنگو چواجي مگر مڇ کي. شاعر چئي ٿو مگر مڇ ماري وڌان، وڏو ازدا سپ اجگر ماري وڌان، سينهن جي چتري کي ماري وڌان، جيڪڏهن نفس کي نه ماريان تان ڪيئن پڻ ناهي ماريان. وڏا وڏا ازدا، شهر، چترا ماري وڌان، پر جيڪڏهن تون تنهنجي نفس کي نتو مارين، نفس کي لتوڙين نه ٿو، نفس جي اڃا ڳالهه رکين پيو، نفس جيئن چئي ٿو ايئن ڪيين پيو ته سمجهي گهن تو ڪيئن پر ناهي ماري. ته وڏي جنگ انسان جي انسان جي نفس سين هئڻي کپي نه هيء جنگ جيتڻي کپي پان کي. اڄ پاڃاريون پان ڪيترا پڻ جي نفس جا خواهش ۽ پوڄاري بني ويا آهيون. الله جو الله جي عبادت ڪري لاء پنهنجو نفس پان کي نٿو ڏي. هي الله جا گهر ويران پيا آهن، الله جا گهر خالي پيا آهن ڪري لاء انسان جو نفس نٿو چاهي جي آئون نماز پڙهان. ايتري لاء ڪري پان نفس جي ڳالهه رکون ٿا. قد افلح من زڪاها، اهو انسان ڪامياب ٿي ويو جنهن پنهنجي نفس جو تزڪيو ڪيو، وقد خاب من دساها، ۽ اهو انسان برباد ٿي ويو، تباهه ٿي ويو، جنهن پنهنجي نفس جي ڳالهه نه ڪئي. اموڪ نفس جون چيزون ۽ چند چيزون آسان ۾ آئون ڳڻائيندو هلان، جنهن چيزين کي سڌاري جي پان کي ضرورت آهي. پهرين چيز لالچ ۽ حرص. اڄ پنهنجاريو انسان کي وانه لحب الخير لشديد الله چئي ٿو انسان مال جي محبت ۾ بلڪل حريص آهي. انسان مال جي محبت ۾ بلڪل حريص انسان آهي، لالچ مند انسان آهي. هي لالچ پاڪي پنهنجي دل ۾ جانو ڪڍڻي آهي. لالچ بري چيز آهي ته حرص ۽ طمع انسان جي اندر نه هئڻي کپي بلڪه انسان جي اندر قناعت هئڻي کپي. الله جي نبي جي حديث آهي لو ڪان ابن آدم واديان من الذهب لابتغي ثالثا جيڪڏهن آدم جي اولاد وٽ سون جا ٻه وڏا ميدان ڀريل وين ته چوندو اڃا ٽيو وين ته خاصو. ڪيتري لالچ آهي پنهنجي انسان جي. الله جي نبي فرمايو آن وٽ سون جا وڏا ٻه ميدان وين. اڄ ڪنهن جي گهر ۾ پنج ڇهه ڪلا سون وين ته پاڻ ان کي امير سمجهون ٿا جي هي ماڻهو امير آهي پئسي وارو آهي. سون جون ٻه واديون ڀريل وين. لب تغي. خواهش ڪيندو جي اڃا ترئي وئي ته کاسين. ايترو لالچمند انسان آهي. انسان کي قناعت پسند هئڻو کپي. قناعت ڪنهن کي چوائجي؟ انسان ڪوشش ڪري، محنت ڪري، پوء ان ڪوشش ۽ محنت مٿي جيڪي ملي ان مٿي بس. ان مٿي سنتوس. پوء پئسي جي هٻڇ نه هئڻي کپي. پئڇي جي لالچ نه هئڻي کپي. محنت ۽ مزدوري ڪري ٿو، محنت ڪري ٿو، ڪوشش ڪري ٿو، پوء جيڪي هن جي مقدر ۾ آهي، ان مٿي ئي سنتوش ٿي رهي ٿو. قد افلح من اسلم ورزق ڪفافا وقنع الله بما آتاه. قد افلح من اسلم، اهو انسان ڪامياب آهي جيڪو مسلمان آهي. ورزق ڪفافا، الله ايتري روزي ڏني جيڪو ان کي ڪافي آهي. الله ايتري روزي ڏني جو ان کي ڪافي آهي، ڪنهن سامهون هٿ نٿو ڦهلائڻو پئي. وقنع الله بما آتاه، ۽ الله جيڪي ڏني ان مٿي ان کي سنتوس آهي. آهي پاڻ کي سنتوس؟ جيڪو سڪون هئڻو کپي اڄ دل ۾ سڪون ناهي، جيڪو لک روپيا ڪمائي پيو ان کي پڻ سڪون ناهي، 50,000 ڪمائي پيو ان کي پڻ سڪون ناهي، هر ڌنڌي ۾ جنهن جون گاڏيون انوالو آهن ان کي پڻ سڪون ناهي. هڪڙي اڳي مثال ڏيندو هلان سڪون مٿان، مثال اڳي پڻ سڻا هوندا، موضوع مٿان ڳالهه آئي آهي. قرآن مجيد جي هڪڙي آيت سڻو پهرين، الله چئي ٿو جيڪو نيڪ عمل ڪئيندا انهي کي اسان حيات طيبه عطا ڪئينداسين. جيڪو انسان نيڪ عمل ڪئيندا انهي کي حيات طيبه مينس حيات طيبه جو مطلب سڪون واري زندگي، امن ۽ شانتي واري زندگي دنيا ۾ ڏينداسين. جيڪو مرد ۽ عورتون نيڪ عمل ڪئيندا. من عمل صالحا من ذڪر او انثي وهو مؤمن فلنحيينه حياة طيبة الله چئي ٿو جيڪو مؤمن مرد ۽ عورتون ايمان جي حالت ۾ نيڪ عمل ڪيندا اسين انهي کي حيات طيبه عطا ڪينداسين. حيات طيبه جو مطلب سڪون واري زندگي، چين واري زندگي. هڪڙو معصوم ٻچو آهي، ڌانوڻ لاء ڪري روئي ٿو. ماء ڪم ڪاج ۾ لڳي پئي آهي. هاڻي ماء ڪهڙو ڪري ٿي، جيڪو نيپل اچي ٿو چوسڻي، ان ۾ کير وجهي ۽ ٻچي کي اهو چوسڻي منهن ۾ ڏئي ڇڏي ٿي. ٻچو چوسڻي مان کير چوسي پيو. هاڻي ماء ڪم ڪاج ڪري جڏهن واندي ٿئي ٿي ته اهو چوسڻي ڪڍي ۽ ٻچي کي ڌانوڻ ڏئي ٿي. هاڻي ائين چئجان جيڪو ان کي چوسڻي ٻچي کي ماء ڏني ۾. ان کي چوسڻي ۾ سڪون ملندو ڪي ماء جي ڌانوڻ ۾ سڪون ملندو؟ ان کي جيڪو سڪون ماء جي ڌانوڻ ۾ ملندو اهو چوسڻيء ۾ ڪين ملندو. تنهن جي مڻي جي منهن ۾ چوسڻي پئي ۽ سڪون ڪنهن کي ناهي. جيڪو سڪون کپي اصل ڪريلا پاء ۾ قناعت ناهي، سنتوس ناهي پاء ۾، جيترو ملي ايترو اوڇو. ته سنتوس کپي انسان کي، جيڪي الله ڏني ان مٿي انسان کي سنتوس رهي ۽ جڏهن سنتوس ڪين هوندو، ٻين جي دولت کي ڄاڻينداسين، ٻين جي گاڏيء کي ڄاڻينداسين، ٻين جي بنگلي کي ڄاڻينداسين ته دل ۾ جلن پيدا ٿيندي، حسد پيدا ٿيندو، دل وارو جيڪو چين ۽ سڪون هوندو انسان جو ختم ٿي ويندو. الله جي نبي فرمائي، انظروا من هو اسفل منڪم ولا تنظروا من هو فوقڪم هميشه دنيا جي معاملي ۾ ان انسان کي ڃاريو جيڪو نعمت ۾ اوهان کان هيٺ آهي. ان کي ڄاڻيو. دنيا جي معاملي ۾ ۽ دين جي معاملي ۾ جيڪو اوهان کان اوچو آهي ان کي ڄاڻيو. اڄ پاڻ اونڌا آهيون، پنهنجو الٽو طريقو آهي. پاڻ دنيا جي حساب سي جيڪو پاڻو مٿي وهي ٿو ان کي پاڻ ڄاڻيون ٿا ۽ دين جي حساب سي پاڻو جيڪو گهٽ وهي ٿو ان کي پاڻ ڄاڻيون ٿا. شيخ سعدي رحمة الله عليه فارسي جا هڪڙا وڏا شاعر هئا، انهي جي باري ۾ اچي ٿو. اهو پنڊ پڻ جو واقعو لکين ٿا، جي آئون سفر ڪري ني دمشق جي جامع مسيت ۾ پڳوس، منهنجي پڳهه ۾ چپل نه وئي، الله وٽ شڪايت ڪئي، جي الله چڙيلا ته سواري ناهي پڻ پڳهه ۾ چپل ناهي. هو فرمائين ٿا، جر مون الله وٽ شڪايت ڪئي. ته منهنجي نظر اهڙي انسان مٿي پئي جنهن جا ٻوهه پڳ نه هئا. خير آئون سجدي ۾ ڇڻي پيس، جي الله! منهنجي پڳي ۾ ته خالي چپل ناهي، هن وٽ ته ٻوهه پڳ موجود ناهي. اهڙيون ڪيتريون نعمتون جيڪو الله پان کي ڏنئي ڪيئي پنهنجا ڀاء انهي نعمتين کان محروم آهن. الله پان کي اکين ڏنئي ڪيئي اکين کان محروم آهين. الله سڻي جي طاقت ڏنئي ڪيئي سڻي جي طاقت کان محروم آهين. الله پان کي هٿ ڏنئي ڪيئي لولا لنگڙا هزارون پان ڏٺا آهين. فبأي آلاء ربڪما تڪذبان. من هو اسفل منڪم، الله جو نبي فرمايو الله دنيا جي حساب سي جيڪو نعمتين ۾ اوهان کان هيٺ وهي ان کي نياريو. جڏهن نياريندا تڏهن فائدو ڪهڙو ٿيندو؟ فائدو هي ٿيندو جي اوهين الله جي نعمتين جو شڪر ادا ڪيندا. جي الله تنهنجو شڪر اهي جيڪو نعمت مون کي ڏني اهي، منهنجا ڀاء هن نعمت کان محروم اهي، اي الله آئون تنهنجو شڪر ادا ڪيان ٿو. هي ته آهي نه. پنهنجي کيتري ۾ ڪيئي ڳوڻي ٿيون دانهين جون، ڪنهن کي پنج ڳوڻي مڱي جون، ڪنهن کي ست، ڪنهن کي 10. انسان جي خواهش جي اڃا ٿيون ئي ٿو خاصو. ٻئي کي نهار تنهنجي آڙ تي جنهن جو کيتر اهي ان کي هڪڙي پڻ ڳوڻ ناهي ٿئي. هو ته پنهنجاريون نه ٿا. جڏهن نه ٿا نهاريون تڏهن پنهنجي دل ۾ الله جي نعمتن جو شڪر پيدا نه ٿو ٿئي. ته دنيا جي حساب سي نعمت ۾ جيڪو پان کان گهٽ آهي ان کي نهاريو ۽ دين جي حساب سي ان کي نهاريو جيڪو فرائض جو پابند آهي ۽ سنتن جو پڻ پابند آهي ان کي نهاريو. جيڪڏهن پان فرائض جا پابند آهيون سنتن جا پابند آهيون ته ان انسان کي نهاريو جيڪو فرضن جو پابند آهي سنتن جو پابند آهي ۽ تهجد جي نماز پڻ پڙهي ٿو ان کي نهاريو. دين ۾ پاڪ نه ڄاڻينداسين، دين ۾ پاڪ کان جيڪو گهٽ هوندا انهي کي ڄاڻينداسين ۽ دنيا ۾ جيڪو پاڪ کان اونچا هوندا انهي کي ڄاڻينداسين. هي جيڪڏهن پنهنجي سوچ هوندي ته الله رب العالمين جي نعمتن جو شڪر دل ۾ ڪڏهن پيدا ڪين ٿيندو. ته پهلي نفس، پهلي چيز نفس واري، جي انسان کي جيڪي مقدر ۾ ملي ان مٿي سنتوس. پوء نه حرام ڏانهن وڃي، نه ٻئي ڪنهن اهڙي چيز ڏانهن وڃي. مال جي لالچ ۾ انسان اڄ نه حلال ڄاڻي ٿو نه حرام ڄاڻي ٿو. هي لالچ آهي. ٻئي چيز نفس واري غصو مٿي انسان کي ڪنٽرول ڪرڻو کپي. غصي مٿي. غصو هر ڪنهن انسان کي اچي ٿو، ننڍو وهي، وڏو وهي، امير وهي، غريب وهي. غصو انسان جي فطرت آهي. اموڪ ماڻهو غصي کي ظاهر ڪيئي ٿا ۽ اموڪ ماڻهو ڪنٽرول ڪري ڪني ٿا. اچو غصي کي ڪنٽرول ڪري جي فضيلت سڻندا هلو. الله جي نبي جي حديث آهي. جي بهادر هو انسان ناهي جيڪو ڪنهن کي مل ۾ ڇاڻي وجهي، ڪشتي ۾ ڇاڻي وجهي، بلڪه بهادر اهو آهي جڏهن ان کي غصو اچي غصي کي پي وجهي، غصي مٿي ڪنٽرول ڪري گهني، غصي مٿي قابو ڪري گهني. هي انسان بهادر آهي. اهو انسان بهادر ناهي جڏهن ان کي غصو اچي ڪنهن کي گار ڏئي گهني، غصي ۾ ڪنهن کي هڻي گهني، غصي ۾ ڪنهن کي ماري وڌي. ڪڏهن گهر واري مٿي غصو آيو، ڪڏهن اولاد مٿي غصو آيو، هاڻي غصي کي ٻاهر ڪڍي هن جو ريئڪشن پيدا ڪي ٿيو. هي انسان بهادر ناهي. پنهنجي ٻوليء ۾ ڪهڙو چوان پاڻ ڦوسي انسان آهي، ڦوسي. بهادر ناهي. نبي جي حديث چئي ٿي، آئين پنڊ کي گهمي ايترا بهادر سمجهندا هئو، جيڪڏهن آن جي اندر غصي کي پي وڃي جي طاقت ناهي ته نبي جي حديث چئي ٿي آئين بهادر ٿي نٿا سگهو. هڪڙي حديث اڃا سڻائيندو هلان. غصو الله رب العالمين قرآن ۾ انهي انسان جي واکاڻ ڪئي جيڪو غصو پي وڃي ته والڪاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. الله مؤمنين جون صفتون قرآن ۾ بيان ڪئي جي مؤمن بندا اهي والڪاظمين الغيظ جڏهن انهي کي ڪنهن مٿي غصو اچي ٿو ته غصي کي پي وڃي ٿا والعافين عن الناس ماڻهن جي غلطين کي معاف ڪري وڃي ٿا والله يحب المحسنين الله اهڙي جي نيڪ انسانن کي پسند ڪري ٿو. هڪڙي حديث سڻندا هلو. انشاء الله ان مٿي عمل ڪيون. ته غصو مڙئي کي اچي ٿو. اڄ پنهنجا غصي جي وجه سي نقصان ڪيترو ٿئي ٿو. غصي جي وجه سي ٻين کي ته ٿئي ٿو انسان پنڊ پنڊ کي ڪيترو نقصان ٿئي ٿو. ان جو اندازو پاڻ ڪيو هوندو ني ڪيون پيا سماج ۽ معاشري ۾. غصو خطرناڪ چيز آهي. ايتري قدر ڪري حديث ۾ ان کي ڪنٽرول ڪري جي گهڻي فضيلت آئي آهي. ابو دائود شريف جي صحيح حديث آهي. الله جي نبي فرمايو، من ڪظم غيظه وهو قادر ان ينفذه، جنهن کي غصو آيو، ڪنهن مٿي پڻ غصو آيو، هاڻي ان وٽ طاقت آهي جو ان وٽانو بدلو ڳنهي سگهي ٿو، غصو ظاهر ڪري سگهي ٿو، ايڪشن جو ري ايڪشن اچي سگهي ٿو، پڻ هي ڪهڙو ڪري ٿو؟ غصي کي ڪنٽرول ڪري ڳنهي ٿو. ڪاوڙ کي کائي وجهي ٿو. غصي مٿي قابو ڪري وڃي ٿو. الله جي نبي فرمايو قيامت وارو ڏينهن هوندو. سڄي دنيا اتي موجود هوندي. دعاه الله رؤوس الخلائق يوم القيامه. دنيا ۾ پاڻ ڏسون ته هڪڙو وڏو اسٽيج ويو سڄو ميدان ماڻهن سين ڀريو پيو ويو. جي ڪنهن کي انعام لاء سڏ ڪرايون ته ماڻهو ڪيترو راضي ٿئي. دل دل ۾ راضي ٿئي پيو. سڄو ميدان ڀريو پيو آهي ۽ انهن جو نالو ڳنو جي فلاڻو اچي اسٽيج مٿي اچي ۽ انعام ڳني وڃي. ميدان ۾ ڪيترا ماڻهو هوندا. هي ته قيامت وارو ڏينهن هوندو جتي سڄي دنيا هوندي، رؤس الخلائق. اتي الله رب العالمين ان انسان کي سڏ ڪرائيندو جنهن دنيا جي اندر پنهنجي غصي مٿي ڪنٽرول ڪيو هوندو. الله چوندو منهنجا بندا! هينئر حورون اڀيون هين. سبحان الله. حورون. الله چوندو انهي حوري کي مون پيدا ڪيو آهي. صحيح حديث آهي. هني حوري کي مون پيدا ڪيو آهي. حورون ڪهڙيون هونديون؟ الله چوندو وزوجناهم بحور عين سوره دخان ۾ الله فرمائي جي اسان مؤمنين جون نڪاحون حوري سين ڪئينداسين. فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان سوره رحمان ۾ فرمائي جي اهي حورون اهڙيون هونديون جنهن جون نگاهون جهڪيل هونديون لم يطمثهن ان کان پهرين جنهن مرد سين انهي جون شاديون ٿينديون انهي کان پهرين انهي حوري کي نه ڪنهن انسان نه ڪنهن جن انهي کي هٿ لڳايو هوندو. ڪنواريون حورون، جنهن کي نه ڪنهن انسان، جنهن کي نه ڪنهن جن هٿ لڳايو هوندو. الله چوندو، ان بندي کي جنهن دنيا ۾ غصي مٿي ڪنٽرول ڪيو هوندو. ۽ حديث ۾ اچي ٿو، هر جنتيء کي ٻه حورون ملنديون. هر جنتيء کي اڄ پنهنجاريون نوجوان منهنجا دوست ويٺا آهين. انهي حورين کي حاصل ڪري لاء ڪري آن وٽ عمل ڪهڙو آهي؟ دنيا ۾ هڪڙي معمولي عورت لاء ڪري، معمولي ڇوڪريء لاء ڪري اڄ جو نوجوان ڪيترو قدم کڻي ٿو. حتيٰ ڪه پنهنجي جان ڏئي سگهي ٿو ڇوڪريء لاء ڪري. هي ته دنيا جي معمولي ڇوڪري آهي. هو ته حورون هونديون، جنهن جو ذڪر قرآن ۾ موجود آهي، جنهن جي فضيلت الله جي نبي جي حديث ۾ موجود آهي. بلڪل پاڪيزه، بلڪل شرميليون. ڌڻي جون فرمانبردار ۽ بهتر حورين جو جيڪو آن سو آهيان. بهتر حورون حديث ۾ اچي ٿو جيڪو شهيد هوندا انهي کي ملنديون. بهتر حورون جيڪو شهيد هوندا انهي کي ملنديون. هر جنتي کي ٻه حورون ملنديون. ته الله ان انسان کي سڏ ڪرائيندو جيڪو دنيا ۾ غصي مٿي ڪنٽرول ڪيو هوندي. الله چوندو هي حورون اڀيون هي، انهي حوري ۾ جانو جيڪو حور کپي جيتريون کپي تون ڪوٺي وڃ ڏي. اها آهي غصي مٿي ڪنٽرول ڪري جي فضيلت. ته غصو هڪڙي خطرناڪ چيز آهي. لڙائي، جهڳڙا، فتنا، فساد هن جي شروعات غصي ۾ جانو ٿيندي ته پاڻ کي گهرجي جي غصي کي ڪنٽرول ڪيون. هي نفس جو هڪڙو تزڪيو آهي. بس ٽائيم ختم ٿي چڪو آهي يعني چند ڳالهيون مٿي منهنجي بيان کي ختم ڪيان ٿو. الله وٽ دعا آهي ته الله پان کي پهرين مون کي پان سڀني کي پنهنجي نفس جي اصلاح ڪري جي توفيق عطا فرمائي. الله جيڪو عمر ڏني ان عمر جي قدر ۽ قيمت ڪري جي توفيق عطا فرمائي. ان عمر کي الله رب العالمين جي عبادت ۾ گذاري جي الله پان کي توفيق عطا فرمائي. الله رب العالمين جيستائين زنده رکي اسلام ۽ ايمان جي حالت ۾ زنده رکي. موت اچي ته ڪلمه شهادت جي حالت ۾ موت اچي آمين ثم آمين والسلام عليڪم ورحمة.